അസ്സലാമു അലൈക്കും. ആലൂർ കുണ്ടുകാട് മസ്ജിദിലാണുള്ളത്. ഇവിടെ അന്ത്യവിശ്രമം കൊള്ളുന്നു. മക്കാച്ചിപ്പാവൻ്റെ ഹളറത്തിലേക്ക് വന്നത്. അപ്പോൾ പള്ളി കൗതുകം കണ്ടപ്പോൾ ഒന്ന് എടുക്കണം. അല്ലാഹു സ്വീകരിക്കട്ടെ. അല്ലാ അല്ലാ, മാഷാ അല്ലാ, മാഷാ അല്ലാ. എന്തൊരു കൗതുകമുള്ള പള്ളിയാണ്. السلام عليكم دار قوم المؤمنين وإنا إن شاء الله بكم لاحقون. ഈ പള്ളിക്ക് വേണ്ടി സഹായിച്ചവരൊക്കെ അള്ളാഹു സഹായിക്കട്ടെ. ഈ പള്ളിൻ്റെ പരിപാലനത്തിന് വേണ്ടി പരിശ്രമിച്ചവർക്കൊക്കെ അള്ളാഹു തക്ക പ്രതിഫലം നൽകട്ടെ. അല്ലാഹ്. ഇതാണ് മക്കാച്ചിപ്പാവ റളിയല്ലാഹു അൻഹു. ഇവിടുത്തെ ഹളറത്തിലേക്ക് വന്നതാ. മനോഹരമായൊരു പള്ളി കണ്ടപ്പോൾ അതും കൂടി ഉൾപ്പെടുത്തിയതാണ്. അള്ളാഹു സ്വീകരിക്കട്ടെ.
السلام عليكم ورحمة الله إنا إن شاء الله بكم لاحقون. ഇവിടുത്തെ കുളം തൂർത്തില്ലേ? അസ്സലാമു അലൈക്കും. ഒന്ന് ജാത്തി ചെയ്യട്ടെ ഉസ്താദ്, ജാത്തി ചെയ്യട്ടെ. അസ്സലാമു അലൈക്കും യാ ഔലിയാ അല്ലാഹ്. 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 ഇലാ ഹളറത്തി നബിയിൽ മുസ്തഫ മുഹമ്മദിൻ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അൽ-ഫാത്തിഹ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم. تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباءهم فهم غافلون. لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون. إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون. وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون. وسواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم. إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين. واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذا أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون. قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون. قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين. قالوا إنا تطيرنا بكم إن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم. قالوا طائركم معكم وإن ذكرتم بل أنتم مسرفون. وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون. وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون. أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون. إني إذا لفي ضلال مبين. إني آمنت بربكم فاسمعون. قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين. وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين. إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون. يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون. ألم نروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون. وإن كل لما جميع لدينا محضرون. وآية لهم الأرض الميتة وحيناها وأخرجنا منها حبا فمنه يأكلون. وجعلنا فيها جنات من نخيل وعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون. سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم مما لا يعلمون. وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون. والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم. والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم. لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولليل السابق النهار وكل في فلك يسبحون. وآية لهم أنا حملنا ذريتهم بالفلق المشحون وخلقنا لهم من مثله ما يركبون. وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا وطاعا إلى حين.
وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم انفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا نطعم لو يشاء الله طعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم أزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم امتازوا اليوم أيها المجرمون ألم أوحد إليكم يا بني آدم لا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم ما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم ما استبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره نكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشهر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا وحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون ما يعلنون ولم ير الإنسان إنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنشأها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد
لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب من شر النفاثات في العقد من شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. يا الله يا رحمن يا رحيم يا الله يا ملك يا الله يا قدوس يا الله يا سلام يا الله يا مؤمن يا الله يا محيمن يا الله يا عزيز يا الله يا جبار يا الله يا متكبر يا الله يا خالق يا الله يا بارئ يا الله يا مصور يا الله يا غفار يا الله يا قهار يا الله يا وهاب يا الله يا رزاق يا الله يا فتاح يا الله يا حليم يا الله يا قابض يا الله يا باسط يا الله يا خافض يا الله يا رافع يا الله يا معز يا الله يا مذل يا الله يا سميع يا الله يا بصير يا الله يا حكم يا الله يا عدل يا الله يا لطيف يا الله يا خبير يا الله يا عليم يا الله يا عليم يا الله يا غفور يا الله يا شكور يا الله يا علي يا الله يا كبير يا الله يا حفيظ يا الله يا مقيت يا الله يا حسيب يا الله يا جليل يا الله يا كريم يا الله يا رقيب يا الله يا مجيب يا الله يا واسع يا الله يا حقيب يا الله يا ودود يا الله يا مجيد يا الله يا باعث يا الله يا شهيد يا الله يا حق يا الله يا وكيل يا الله يا قوي يا الله يا متين يا الله يا ولي يا الله يا حميد يا الله يا محصي يا الله يا مبدع يا الله يا معيد يا الله يا محيي يا الله يا مميت يا الله يا حي يا الله يا قيوم يا الله يا واجد يا الله يا ماجد يا الله يا واحد يا الله يا أحد يا الله يا صمد يا الله يا قادر يا الله يا مقتدر يا الله يا مقدم يا الله يا مؤخر يا الله يا أول يا الله يا آخر يا الله يا ظاهر يا الله يا باطن يا الله يا والي يا الله يا متعالي يا الله يا بر يا الله يا تواب يا الله يا منتقم يا الله يا عفو يا الله يا رؤوف يا الله يا مالك الملك يا ذا الجلال والإكرام يا مقسط يا الله يا جامع يا الله يا عيني يا الله يا معيني يا الله يا مانع يا الله يا ضار يا الله يا نافع يا الله يا نور يا الله يا هادي يا الله يا بديع يا الله يا باقي يا الله يا وارث يا الله يا رشيد يا الله يا صبور الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. لا إله إلا الله الموجود بكل الزمان. لا إله إلا الله محمود بكل مقال. لا إله إلا الله المذكور بكل لسان. لا إله إلا الله معروف بكل إحسان. لا إله إلا الله كله وفي شيء. لا إله إلا الله الأمان من زوال الإيمان من فتنة الشيطان. يا قديم الإحسان كم لك علينا من إحسان. إحسانك القديم يا حنان يا منان رحيم يا رحمن يا غفور يا غفار. اغفر لنا وارحمنا وأنت خير الراحمين. بسم الله الرحمن الرحيم. اللهم صل صلاة كاملة وسلم سلاما داما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به روائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد
ومولانا محمد صاحب التاج والمحراج والبراق والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في لوح وقلم سيد العرب والعجم جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر التجا صدر العلا نور الهدى كعف الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله حاسمه وجبريل خادمه والبراق مركبه والمحراج سفره وسدرة المنتهى مقامه قاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين نيس الغريبين رحمة للعالمين راحة للعاشقين مراد المستاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب القاب قوسين محبوب رب المشرقين والمغربين جد الحسن والحسين مولانا مولى الثقلين أبو القاسم سيدنا محمد بن عبد الله نور من نور الله يا أيها المستاقون بنور جماله صلوا عليه وعلى آله وصحبه وسلموا تسليما أرحم الراحمين يا الله നീ കബൂലാക്കണേ റഹ്മാനെ. പരിശുദ്ധമാക്കപ്പെട്ട ഖുർആൻ ഓതിയതിൽ തെറ്റുകളോ കുറ്റങ്ങളോ കുറവുകളോ പോരായ്മകളോ ഒന്നു പറ്റുണ്ടെങ്കിൽ വിട്ടുപുറത്ത് മാപ്പാക്കണം റഹ്മാനെ. പരിശുദ്ധമായ ഖുർആൻ ഓതിയതിൻ്റെ പരിപൂർണ്ണ പ്രതിഫലം ഈ ഖബറിൽ കൊടുക്കുന്ന പാപ്പാമാർക്ക് ഇവിടുത്തെ സുഹൃത്തുക്കൾക്ക് നീ എത്തിക്കണം റഹ്മാനെ. ഈ ഖബറിലേക്ക് നീ എത്തിക്കണം റഹ്മാനെ. ഇവിടുത്തെ ദർജ നീ ഏറ്റി ഉയർത്തണം റഹ്മാനെ. ഇവിടുത്തെ ദർജ നീ ഏറ്റി ഉയർത്തണം റഹ്മാനെ. ഇവിടുത്തെ ഹക്ക് ജാ ബർക്കത്ത് കൊണ്ട് ദുആക്ക് നീ ഉത്തരം നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നീ ഹിദായത്ത് നൽകണം റഹ്മാനെ. ഇൽമ് നൽകണം റഹ്മാനെ. അറിവ് നൽകണം റഹ്മാനെ. അഹ്ലുസുന്നത്തി വൽ ജമാഅത്തിൽ അടിയുറച്ചു നിർത്തണം റഹ്മാനെ. ഞങ്ങളെയും ഞങ്ങളുടെ മക്കളെയും മക്കളെ പരമ്പരകളെയും നീ അഹ്ലുസുന്നത്തി വൽ ജമാഅത്തിൽ അടിയുറച്ചു നിർത്തണം റഹ്മാനെ. നിൻ്റെ അമ്പിയാക്കൾ ഔലിയാക്കൾ സാദാത്യങ്ങൾ സ്വാലിഹീങ്ങൾ മുഅ്മിനീങ്ങളെ പ്രിയം വെക്കുന്നവരായി അവരുടെ ഹളറത്തിൽ ചെല്ലാനും അവരുടെ കുരുത്തവും പൊരുത്തവും സമ്പാദിക്കാനും തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. മഹാന്മാരെ സ്നേഹിക്കുന്നവരാക്കും റഹ്മാനെ. ആലിമീങ്ങളെ സ്നേഹിക്കുന്നവരാക്കും റഹ്മാനെ. തങ്ങന്മാരെ ബഹുമാനിക്കുന്നവരാക്കും റഹ്മാനെ. മുഅ്മിനീങ്ങളോട് കൃപ ചെയ്യുന്നവരാക്കും റഹ്മാനെ. പടച്ചവനെ സ്വഭാവം നൽകണം റഹ്മാനെ. സ്വഭാവം നൽകണം റഹ്മാനെ. നല്ല സ്വഭാവം നൽകണം റഹ്മാനെ. ഹിദായത്ത് നൽകണം റഹ്മാനെ. ആരോഗ്യം നൽകണം റഹ്മാനെ. ആഫിയത്ത് നൽകണം റഹ്മാനെ. ദീർഘായുസ് നൽകണം റഹ്മാനെ. പടച്ചവനെ ഇൽമ് നൽകണം റഹ്മാനെ. റബ്ബേ മുത്ത് റസൂലുള്ളാഹിൻ്റെ റബീഉൽ അവ്വലാണ് കടന്നു വരുന്നത്. ഒരുപാട് മുത്തുനബിൻ്റെ പേരിൽ സ്വലാത്ത് ചൊല്ലാനുള്ള ഒരു ഭാഗ്യം നൽകണം റഹ്മാനെ. പടച്ചവനെ ഏറ്റവും കൂടുതൽ ഉച്ചരിക്കുന്ന ശബ്ദം മുത്ത് റസൂലുള്ളാഹിൻ്റെ സ്വലാത്താക്കണം റഹ്മാനെ. മുത്ത് റസൂലുള്ളാഹിൻ്റെ ഒരു ഏറ്റെടുക്കണം റഹ്മാനെ. അങ്ങ് മദീനയിലേക്ക് ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തിൽ എത്തിക്കണം റഹ്മാനെ. അവിടുന്ന് ഞങ്ങൾ ഏറ്റെടുക്കണം റഹ്മാനെ. അള്ളാഹു ഈ മദീനയിൽ നിന്ന് വന്ന വക്കാച്ചിപ്പാവാട കളറത്തിലാണുള്ളത്. റബ്ബേ നീ തട്ടിക്കളയല്ല റഹ്മാനെ. അപകടങ്ങളെ തൊട്ട് കാക്കണം റഹ്മാനെ. അപകട മരണങ്ങളെ തൊട്ട് കാക്കണം റഹ്മാനെ. മാരകമായ രോഗങ്ങളെ തൊട്ട് കാക്കണം റഹ്മാനെ. ഒരു ആസ്പത്രിയിലും പോയി അഡ്മിറ്റ് ചെയ്യുന്നൊരു രോഗവും നീ തന്നേക്കല്ല റഹ്മാനെ. സിഹറന്മാരെ സിഹറിൽ നിന്ന് കാക്കണം റഹ്മാനെ. കിബറന്മാരെ കിബറിൽ നിന്ന് കാക്കണം റഹ്മാനെ. അസൂയയിൽ നിന്ന് കാക്കണം റഹ്മാനെ. ഫിത്തനക്കാരെ ഫിത്തിൽ നിന്ന് റഹ്മാനെ. ഏതാണ് ഞങ്ങളുടെ ശത്രുവെന്ന് ഞങ്ങൾക്കറിയില്ല അല്ലാഹ്. നിനക്കറിയാമില്ല അല്ലാഹ്. ശത്രുക്കളിൽ രക്ഷ നൽകണം റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ മക്കളെ വീടിൻ്റെ പണി പെട്ടെന്ന് തീർത്തു തരണം റഹ്മാനെ. റഹ്മാനെ. അതിലേക്ക് ഒരു തൊഴിലാളികൾക്ക് വരാനുള്ളൊരു മനസ്സ് നൽകണം റഹ്മാനെ. പഠിച്ചവനെ എല്ലാം എളുപ്പത്തിലാക്കണം റഹ്മാനെ. എല്ലാ കടങ്ങളും വീട്ടിത്തരണം റഹ്മാനെ. എല്ലാ ബുദ്ധിമുട്ടുകളും വിഷമങ്ങളും തീർത്തു റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നീ സലാമത്തിലാക്കണം റഹ്മാനെ. മക്കളെ സ്വാലിഹീങ്ങളാക്കണം റഹ്മാനെ. മക്കളെ കച്ചവടങ്ങളിലൊക്കെ നീ ബർക്കത്ത് നൽകണം റഹ്മാനെ. മക്കളുടെ ഇടപാടുകളിലൊക്കെ ബർക്കത്ത് റഹ്മാനെ. നഷ്ടപ്പെട്ട ജോലി എൻ്റെ മക്കൾക്ക് നീ തിരിച്ചു നൽകണം റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ മക്കൾക്ക് നീ നല്ല ജോലി നൽകണം റഹ്മാനെ. മക്കളെ മുറാദുകളൊക്കെ ഹാസിലാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ വിദ്യാഭ്യാസത്തിന് വേണ്ടി ഒരുപാട് പ്രവർത്തിക്കുന്ന മക്കളുണ്ട് റഹ്മാനെ. നീറ്റ് പരീക്ഷ എഴുതാൻ വേണ്ടി ശ്രമിക്കുന്ന മോളുണ്ട് റഹ്മാനെ. ഡോക്ടറാകാൻ ആഗ്രഹിക്കുന്ന മോളുണ്ട് റഹ്മാനെ. നീ നല്ല വിദ്യാഭ്യാസം നൽകി ഡോക്ടറാക്കണം റഹ്മാനെ. നീറ്റ് പരീക്ഷയിൽ നല്ല മാർക്ക് നൽകണം റഹ്മാനെ. ഫസ്റ്റ് മാർക്ക് നൽകണം റഹ്മാനെ.
റഹ്മാനായ റബ്ബെ, ദുആ കൊണ്ട് പലവരും വസിയത്ത് റഹ്മാനെ, അവരുടെ ഹലാലായ എല്ലാ മുറാദും ഇവിടുത്തെ ഉപ്പാപ്പാൻ്റെ ഹക്കൂണ് നിറവേറ്റണം റഹ്മാനെ. അള്ളാഹുവെ ദീർഘായുസ്സുകൾ റഹ്മാനെ, ആരോഗ്യം നൽകും റഹ്മാനെ, ആഫിയത്ത് റഹ്മാനെ, ഞങ്ങളെ കൺകുളിരാക്കണം റഹ്മാനെ, ഞങ്ങളെ മക്കളെ ഞങ്ങൾക്ക് കൺകുളിരാക്കണം റഹ്മാനെ, മക്കളെ ഞങ്ങൾക്ക് സമ്പത്താക്കണം റഹ്മാനെ, ഞങ്ങളെ മാതാപിതാക്കൾക്ക് പുറത്തു കൊടുക്കണം റഹ്മാനെ, ഞങ്ങളെ മാതാപിതാക്കൾക്ക് ആരോഗ്യത്തോടു കൂടി ആഫിയത്തോടു കൂടി ദീർഘായുസ്സുകൾ റഹ്മാനെ, ഞങ്ങളെ മാതാപിതാക്കളെ ഖബറിൽ കിടക്കുന്ന മാതാപിതാക്കളുടെ ജ്യേഷ്ഠന്മാരുണ്ട്, അനുജന്മാരുണ്ട്, പലവരും ഖബറിലുണ്ട് റഹ്മാനെ. അവർക്ക് നീ സ്വർഗം നൽകും റഹ്മാനെ. ഈ ഖബറിൻ്റെ ചുറ്റുപാട്, ഈ മക്കാബിൻ്റെ ചുറ്റുഭാഗങ്ങളിൽ ഒരുപാട് മുഅ്മിനീങ്ങൾ അന്ത്യവിശ്രമങ്ങൾ റഹ്മാനെ, അവരിലേക്കൊക്കെ അതിൻ്റെ മിസ്ല സവാബിൽ നീ എത്തിക്കണം റഹ്മാനെ. ഇവിടുത്തെ ഹളറത്തിലേക്ക് ഇത് എത്തിക്കണം റഹ്മാനെ. ഇവിടുത്തെ ഒരു തിരുനോട്ടം നൽകണം റഹ്മാനെ. അവസാനം ഹക്കിബത്ത് നന്നാക്കണം റഹ്മാനെ. ഈമാന സലാമത്തിലാക്കണം റഹ്മാനെ. ഔലിയാക്കന്മാരെ കൂട്ടത്തിൽ മുത്തു റസൂലുള്ളാഹിയോടൊപ്പം സ്വർഗത്തിൽ പ്രവേശിക്കാൻ ഭാഗ്യം റഹ്മാനെ. നാളെ മഹ്ശറ ലോകത്ത് മുത്തു റസൂലുള്ളാഹിയുടെ കൈ കൊണ്ട് ഹൗദുൽ കൗസർ കോരിത്തന്ന് ദാഹം തീർക്കണേ റബ്ബേ. പടച്ചവനെ ഹബീബിൻ്റെ കൈ കൊണ്ട് ദാഹം തീർക്കണം റഹ്മാനെ. പടച്ചവനെ മുത്ത് റസൂലുള്ളാഹിയുടെ ശഫാഅത്ത് നൽകണം റഹ്മാനെ. മഹാന്മാരുടെ തിരുനോട്ടം നൽകണം റബ്ബേ. റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയാ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനത വഖിനാ അദാബന്നാർ. റബ്ബനാ തഖബ്ബൽ ദുആനാ ഇന്നക അൻതസ് സമീഉൽ അലീം വതുബ് അലൈനാ ഇന്നക അൻതത് തവ്വാബുർ റഹീം. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. وبحق صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.